عزوز السلام تنبتحكم زغوركم تعزبتي كما يتمسيون لهم سوني سلسة طريق لتشأن ساعة شعة تمشي استدالو زينا مستندون في المالنا مساهم تسنح إرمياس قبر العلي فلما أستاتو أب إرترا زمدبرون دبلوماسيات لحزب منغستان إرترا نايت معاتي عبكم ملوتي محلالو في اللو لومي بستقبر مرمراتات 14 زيقاتات بكورونا فيروس من كابون فراغز انكالو 11 ما تفانيهم أب دوبار بان كوم زغنع بروجكت نايت أبا كبتي زتابعو تيتركبولو تشاينان كازاخستان دبلوماسيون كتبون زمدنن كدنفعات سامعين سراويت أمريكا كاب عراق وزز توع سلام ويسلف تغيلو بريزيدنت دبوب كوريا كرولا حوص دسيت كوريا نمهدا كم سر حديرو أب زرزراتو أب إرترا زمدبرو أمباسادرات فتسمت قديات إمباسيتات قونسلاتن كالو دبلوماسياتن حلفت تكالات ودو حورات هجراتن بمغنيات مسواتي حربنيا رمضان محمد نور أب أسمرة أدرش دندن أب سخفته مجلسي حزن دبتر ناب حزبن منغستان إرترا نايت صنعتي هبكم ملغتي يمحلالفو لو أبتي لومي استخفتن سلسة معالتا زغزلن سنسرعات اتوم دبلوماسياتات أبزي رزيني حزن اوان مس حزبن منغستان إرترا زلو محونة ومحزنة زقلت ملغتي يصفرو لو ناب زينا على توتبت ملكفتي كوفيد-19 مس نسجر حبريتا كاب مينستر تاعنا لومي اب ممرمر ماكل زوبا ماكل بستغبره ناي لابراتوري مرمراتات 14 زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلو ادراشوم دما كلته كاب طابا كلته كاب گجرت كلته كاب ماكل كتما حد دما كاب صصرات عد سوغدو 4 اسمرا اندا جرمن ماي 8 صعدا كريستيان معسكر دندن كمون تسنيوم إذا خمزيلون كله كورونا فيروس ترخيبهم أب هوسبيتال زوا ماكل تعاقبهم كن كجبر لهم تنحو 11 زيغاتات حاويم تفانيم اللو بز مسرت تغلالا قطري بكورونا فيروس تلخفو زيغاتات كساب لومي شمون تشحن سوسان سلسان بتحلو شعات تشحن شعات 284 كابزي محاويم استفانو 70 شديشن بموستفاليو كل 203 دمه جنا أب هوسبيتال تعاقبهم زركاويم منستر تاعنا ثلاثه طري كل تشحن اسران كلتن أب دواروا أب مفارق لتشن 14 استبقسه نابكم زغنع بروجكت نايت أبا كبتي زتابعو تيتركبولو وكيل إرنا جنة تسفاين زدلو توزينو تبصاب ليديا تخلى مريم كتغرويا حرشاوي مرمر حلحلن كفل حرشاوي اكستنشن زوادو بوبن مسناي لمعت مشارخت بمتحب بارزة بقسوا نابكم زغنع بروجكت مربح نايت أبا كبت دواروا زتبابع وتيتر كبالام علامات بروجكت أبقت أراتن حوس كتماتاتن زنبر حرستاي تسابا أفريو قرب تسابان مهرت تسابان كبابيو كوحسن كاب مشت أب زركب أتاو قطبا سترابيتو كما حيشن مخانو أبتكال حرشاوي مرمر حالحالة كيلا من ربح انسسا أتو سكندر تسفاي قليتهم ات بروجكت اب مفارق كل تشحن 14 اب شوعه عدتات بزغمتو 20 حرصت كبقسن كلو لنفس وكف حرستاي حنتلام بملك لغاح كم توهب زحبره اتو اسكندر تم حرصت نتافل ما تولد مراخ ناب كال حرستاي بمسغغار عدوم كم زخفلو ان تجبره كساب حجي اب 19 عدتات زغمتو 51 حرصت تتقمت خوينو مهلاوم ابريهم كيلا من ربح انسساب نوزوبا دباروا أتو يوناس عوبا ميكال بوغنو نت بروجكت نمعوات قداي مقب انسسا عليت كبتي أفلط أحرصوت تعنا انسسا كم اون مبقس زخون رأس مال أقداس السلزخونة أبز مدايزي نتم حرصوت نمحقاز كم زسراح حبيروم زبزحو كابتم حارصوت أبتقريتم طبقات تحاحزان كنكنن سلازقبرو كاب كلتك سب حموشتان ايتقبا كبتي أبزون نلو درجة باتيحو مهلاوم تغيسو دما عقمن دليت النزلوهم حارصوت نيم عدال مسرح كقص المخانو أفليتهم نبرتي عد لوغون غزالام زانزخونو تتقمت نايت بروجكت ابزهاب وريتو نتن عليت غوباي كبتي غبو كنكن سلازغبرولن اخول مهرت تصبا يهبوم كم زلوا بمحبار دروون عدوم كفيلوم نابواننت كم تسغاغرون اب منبابروم لوطي كم زمطون غليصوم
ሃገራዊ ኮንፌዴሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ብምክንያት ሓድሽ ዓመት 2022 ኣብ ፕሮጀክት ዲጋ ጋሕተላይ ንዝተዋፈሩ እንግዶት ብምድላው ተባቢዑ ኣብቲ ኣማሕዳሪ ዞባ ሰሜናዊ ቀይ ባሕሪ ወይዘሮ ኣስመረት አብርሃ ጸሓፊ ግደፍ ኣቶ ረዘነ ኣዶናይን ኣዘዝ ሰራዊትን ዝረኽብሉ ኣጋጣሚ መራሒ ስራሕ ናይቲ ፕሮጀክት ኣቶ ዳንኤል መብራህቱ ብስም ኩባንያ ህንፃ ቀይሕ ባሕሪ ክፍለ ሰራዊት ውሳን ሓደን ምውሃድ ማሽነሪ ዓዳሃሉን ኣብ ዘስምዑ ቃል ሃኮሰ ሓድሽ ዓመት ምስቶም ኣብ ልምዓት ሃገር ተዋፊሮም ዘለዉ ካሕልፎ ንዝወሰዶ ተበግሶ ኣመስጊኑ እዚ ሰናይ ተግባር ኣብቶም ወፋሮ ዝፈጥሮ ድርኺት ብቐሊል ከም ዘይጥመት ጠቒሱ ድማ ብኻልኦት ትካላትን ማሕበራትን ክሰዓብ ኣዘኻኺሩ አባል ሃኮሰ ጨንፈር ዞባ ሰሜናዊ ቀይ ባሕሪ አቶ አማኑኤል አድሓኖም ብግዲኡ ሓድሽ ዓመት ኣብ ቦታ ልምዓት ምስ ሰራሕቲ ቅያ ምውዓል ባህታ ዝፈጥር ምዃኑ ገሊጹ ነበርትን ዞባ ተሰነይ ሳላ ዘሰላስልዎ ዘለዉ ዝተፈላለዩ ወፈራታት ትግባረ መደባት ልምዓት እወታዊ ውፅኢት ይርከበሎ ወኪለና አማኑኤል ተስፋይን ዘዳለው ዜናው ጸብጻብ ዮናስ አብርሃም ከቕርቦ እዩ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ክትግበር ዝተወጠነ ልምዓታዊ መደባት ንምዕዋት ነበርቲ ናይቲ ከባቢ ዘካየድዎን ዝቕጽል ዘሎን ወፈራታት ልምዓት ውፅኢታዊ ምዃኑ ተገሊጾም መምሕዳር ንኡስ ዞባ ብ30 ታሕሳስ ኣብ ዘካየዶ ገምጋም ምዕቃብ ማይን ሓመድን ምጽራግ መእለይ ውሕጅ ዓልግደር ከምኡውን ምውጋድ ወራሪ ገረብ ተምርሙሳን ወፈራ ጽሬትን ዘጠቓልል ስራሕ ብዕዙዝ ተሳትፈኮም ከም ተሰላሰለ ኣብሪሆም ንክረምታዊ ሕርሻ ብዝምልከት ዝቐረበ ጸብጻብ ሎም ዘበን ዝምስገን ዝናብ ከም ዝወቕዐ ተኾነ ግን ዝርጋሒኡ ምዕሩይ ስለ ዘይነበረ ካብ ዝተሓርሰ ልዕሊ 16,000 ሄክታር ልዕሊ 7,000 ሄክታር ጥራይ ኣብ ምህርቲ ከም ዝበጽሐ ካብ መስናዊ ሕርሻ ድማ 96,793 ኩንታል ፍረታት ከም ተሓፍሰ ኣነጺሮም ኣብ መዳይ ጥዕና ድማ መልከፍቲ ሕማም ዓሶ ወሰኽ ስለ ዘርአየ ነቲ ሕማምን ሳዕቤናቱን ንምክልኻል ዕቱብ ስጉምትታት ከም ተወስደ መደባት ትምህርቲ ንምስፋሕ ከዓ ኣብ ምምሕዳራት ከባቢ ፋንኮን 13 ናይ መባእታ ኣብያተ ትምህርቲ ከም ተኸፍታ ተገሊጾም ኣብ ማሕዳር ንኡስ ዞባ ተሰነይ አቶ ስዩም ገብረ ኢየሱስ ኣብ ዘስምዖ ቃል ኣብቲ ንኡስ ዞባ ካብ ዝተዓደለ 3,300 ፈቓድ ዋኒን እቲ ክሕደስ ጸንሐ 1,544 ጥራይ ምዃኑ ብምጥቃስ ኣብ ኣገልግሎት ዘየለ ፈቓድ ዋኒን ዕዳ ይውህለሎ ስለ ዘሎ ብኣጋ መግቲ ክግበረሉ ተማሕጺኖም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወነንቲ ትካላት ኣብቲ ንኡስ ዞባ ንኣባላት ሓይልታት ምክልኻል ዝውዕል 1.3 ሚልዮን ናቕፋ ከም ዘበርከቱ ዝሓበረ ኣቶ ስዩም ምብራኽ እቶት ሕርሻ ምግታእ ብርሰት ኣግራብ ምፍታሕ ሽግር ስተማይ ከተማ ተሰነይ ምእካብ ግብሪ መንግስትን ምምላስ ካብ ማዕዲ ትምህርቲ ዘቋርጹ ተምሃሮን ካብ ቀዳምነታት 2022 ምዃኖም ኣረዲዮም ተሳተፍቲ ብግዶም ቀረብ መድሃኒት ኣብ ትካላት ጥዕና ክወሓስ ምድላዋት ሕርሻ ኣቐዲሙ ክካየድ ኣጋንእ ጓሓፍ ምቁፅጻር ክግበረሉን ክውስኽን ኣብ ከተማ ተሰነይ ድማ ንምንቅስቓስ ኣጋርን ተሽከርከርትን ዘጸግም ጎደናታት ክደላደለን ክጽገንን ዝብሉ ርእቶታትን ለበዋታትን ኣቕሪቦም ኣብ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ከም ዝመርሖ መደባት ካብ ጽሬት ንምትግባር ብዝወፀ ውጥን ስራሕ መሰረት 26 ዓርታት ምምሕዳራት ከባቢ ሳፊራ ሲብራሶ ጋርባናባን ካሪቦሳን ነቲ መደባት ብምልኣት ኣተግቢረን ነቲ ዝተዓመ ስራሕን ዝተረኽበ ውፅኢትን ኣፍልጦ ንምሃብ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣካይዲ ስራሕ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ኪሮስ ገብረ ማርያም ጽሬት ውልቅን ከባብን ቀንዲ ረቋሒ ጥዑይ ሕብረተሰብ ምዃኑ ምጥቃስ ነቲ መደብ ብምልኣት ንዘተግበረ ዓርታት ድሕሪ ምጓስ ደግሲ ከይስዕብ ነበርቲ ምክታሎም ክዕዙ ተላብዩ ወኪል ህዝባዊ ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ተመስገን መልኣከ ብወገኑ ብኣከባቢዊ ጽሬት 80 ሚታዊት ካብ ተመሓላለፍቲ ሕማማት ንምኽልካል ስለ ዝከኣል ተሪፈን ዘለዋ ምሕደራት ከባብን ዓድታትን ክርከባ ፀዊዑ ነበርቲ ብወገኖም ቀጻልነት ናይቲ ተሳሊጡ ዘሎ ዕማም ንምርጋጽ ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ቻይናን ካዛኽስታንን ዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድና ንምድንፋዕ በርትዐን ከም ሰርሓ ገሊፀን እዚ ዝሓበረ መራሕቲ ክልቲአን ሃገራት ሎሚ 3 ጥሪ ኣብ ዘመሓላለፎ መበል 30 ዓመት ምምስራት ዲፕሎማስያዊ ዝምድና እዩ ቻይናን ካዛኽስታንን ኣብዚ ናይ 30 ዓመታት ዝምድናን ኣብ ምድንፋዕ ኩለ መዳያዊ ዝምድናታት ጽቡቕ ከም ሰጎማን ንምሕያሉ ጻዕረን ከም ዝሓይላን ክልቲኦም መራሕቲ ገሊፆም ኣብቲ ኣጋጣሚ ቻይና ንካዛኽስታን እትገብሮ ኣብ ምዕባል ቁጠባን ምግታእ ለበዳ ኮሮና ቫይረስን ዘተኮረ ደገፍ ከም እትሓይሉ ኣረዲያ ካዛኽስታን ብወገና ተበግሶ ቅናት መንገድን ንምዕዋት ብዕቱብ ከም እትሰርሕ ኣፍሊጣ
ኢራቃውያን ሰራዊት ኣሜሪካ ካብ ሃገሮም ንምውፃእ ዝተበፅሐ ስምዕ ብቕልጡፍ ክትግበር ፀዊዖም እዚ ፃውዒት እዚ ኣማይት ኢራቃውያን ሎሚ 3 ጥሪ ንዝኽሪ ካልኣይ ዓመት ቅትለት ኣዛዚ ሓለዋ ሰውራ ኢራን ዝነበረ ጀነራል ቃስም ሱሌማኒ ኣብ ዘካይድዎ ሰልፊ ቀሪቡ ጀነራል ቃስም ሱሌማኒ ብ3 ጥሪ 2020 ኣብ መዕረፎ ነፈርቲ ባግዳድ ብኣሜሪካ ከም ተቐንፀለ ዝከር ኮይኑ እቲ ፍጻሜ ኣብ ኢራቅን ኢራንን ሓያል ቁጥዕ ከም ዘለዓለ ፀብፀባት ይረድኡ እቲ ፍጻሜ ኢራቃውያን ሰራዊት ኣሜሪካ ካብ ሃገሮም ክወፅእ ከካይዶ ንፀንሖ ተቃውሞታት ከም ዘጋደዶ እዩ ዝግለጽ ሰራዊት ኣሜሪካ ካብ ኢራቅ ንምውፃእ ኣብ ስምዕ እኳ እንተበፅሐ ገና ተግባራዊ ከም ዘይኮነ ፀብፀባት ይረድኡ ከም ኣካል ናይ ተቃውሞታት ኣብ ኢራቅ ኣብ ልዕሊ ዝርከብ መደበራት ኣሜሪካ ተደጋጋሚ መጥቃዕታት ሮኬት ክፍፀም ምጽንሑ ይፍለጥ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃኢን ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ንምህዳእ ብዕቱብ ከም ዝሰርሕ ገሊጹ ፕሬዚደንት ሙን ጃኢን ትማሊ 2 ጥሪ ንማዕከናት ዜና ሃገሩ ኣብ ዝሃቦ መግለጺ ጉዳይ ሓውሲ ደሴት ኮርያ ንክልቴን ኮርያታት ጥራይ ዘይኮነ ነቲ ዞባ ብኣሉታ ጸሊዎ ከም ዘሎ ምጥቃስ ሰላማዊ ፍታሕ ክረክብ ከም ዝግብኦ ኣረድዩ ሰሜን ኮርያ ንሓድሽ ዲፕሎማስያዊ ተበግሶ ደቡብ ኮርያ ብዝምልከት ዝሃበቶ ምላሽ ዛጊት የለን ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ንምዕራፍ ኣቐዲሙ ዝተኻየደ ዲፕሎማስያዊ ፈተነታት ዝጥቀስ ውፅኢት ከም ዘይተረኽቦ ፀብፀባት ይረድኡ ምትእታው ኣሜሪካ ንጉዳይ ሓውሲ ደሴት ኮርያ ክሓላልኹ ከም ፀናሑን እቶም ፀብፀባት ብተወሳኺ ይረድኡ ኣብ 2018 ኣብ መንጎ ሰሜን ኮርያን ኣሜሪካን ዝተበገሰ ዲፕሎማስያዊ ርክብ ነዊሕ ከይሰጎመ ከም እተኸልፈ ይዝከር روسيا مس يوكرين أب زدوا كابيتات نلمد أوافراتون نتصنحت لعلي 10,000 سراويتا أب زحلف قدام سنبت كم سحابة تافليتا السراويت عقم مكلخ روسيا ممزان تان محسن زخل نحد ورحز قصل لمد دحر مكياد ناب قوامي معسكراتو كم تملسي مينستر مكلخ روسيا حبيرو روسيا سراويتا ناب دوباتا كتنقساقس لولاو مسلا مخانو زغلصت مينستري ادلاوي اب زخونه لوان تمسسل علامات داغماي كملس كم زخل اميتو روسيا كاب كيدان سمين اتلانتيك مالت نيتو كمصن زخل سغات بنمكتا سراويتا اب تطنقا كم زلو كتحبر صنيحلا نيتو اب مبرا اوروبا زغبرو زلو وتادراو منقساسات وتادراو عقما كتدنفع كم زغددا روسيا تغلص تمالي كلتا طري اب كتما كيب تاون اب لعل زركب هنصا بايتو ريبوبليك دبو افريقا زاغي طنقو زيتفلط حدغا بارع تخسيتو بسنكته حدغا اب هيو سب زورده غدات كوان تزيله نواتاو كسارا كم زورده غنا سمزي دبو افريقا حبيروم بتكستز تشغله بريزيدنت سيريل رافاموفوزا طنقون فصمتون نمللاي صعو مرمرا ككايد عزيزولو زاغي تخايدو بزلو سرحيتن مرمران حدا طرطور اب تحت قيد كم زاتون ات مسرح يغصل كم زلون تغليتو መንግስት ፈረንሳ ተጠቃምነት ናይቲ ቀንድ ጠንቅ ብከላ አካባቢ ኮይኑ ዘሎ ፌስታል ዝኽልክል ሕጊ አጽዲቑ እቲ ካብ ባሕቲ ጥሪ 2022 ተግባራዊ ኮይኑ ዘሎ ሕጊ ዓመታዊ ልዕሊ 1 ቢልዮን ፌስታል ካብ ምጉሓፍ ክዓግት ከም ዝኽእል እቲ መንግስቲ ኣሚቱሎ ነቲ ሕጊ ኣብ ልዕሊ ዝጠሓሱ ወገናት ተሪር ስጉምቲ ክወሰድ ምዃኑ ዝገለጸ ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ህዝቢ ብከላ አካባቢ ንምግታእ ተርኡ ክትፃወት ተሓሳሲቡ ሓያሎ ሃገራት ብከላ አካባቢ ንምግታእ ተጠቃምነት ፌስታል ዝኽልክል ሕጊ ከውፃእ እኳ እንተፀንሓ ኣብ ተግባራውነቱ ከምቲ ዝድለ ከም ዘይሰርሓ ፀብፀባት ይረድኡ ፌስታል ኣብ መሬትን ኣብ ማያዊ ኣካላትን ሓደገኛ ብከላ ከም ዘስዕብ ኪላታት ኣካባቢ ይጠቕሱ زي خبركم تعذبتي زينا نمزام أرساتو خزاخركم أب إيرترا زمدبرون دبلوماسيات نحزب منغست إيرترا نايصنات يحكم ملوتي محلالفو لو لومي بستقبر مرمراتات 14 زيغاتات بكورونا فيروس ملكاهم راغز انكلو 11 دما تفانيوم أب دواربا نابكم زغنع بروجكت نايصبا كبتي زتابو تركبولو چاينان كازاخستان دبلوماسيون كتبون زمدنان كدم فعد سامعين سراويت أمريكا كابيرا كوتس تتوع سلامي سلف تخيلو بريزيدنت دبوب كوريا قالوا حسد سيد كوريا نمهدا كم سر حبيرو زينة أبزي فتصم بركم شت